دڪان تي ڏٺم پئي ته تنهنجي هٿن صحيح ڪم ڪونه پئي ڪيو. او ادا ليما، ڪاوڙ ۾ هٿ ئي ڪم ڪونه پيا ڪن. تڙ ڪيو اٿم، تڏهن وڃي ڪاوڙ جهڪي ٿي آ. اصل هانء ٿو سڙي جو هڪ دفعو ماڻهو هٿ اچي وڃي نه، جنهن اسان سان جٺ ڪئي آ، اهڙي حالت ڪنداسونس جو. اڙي يار، ڇڏ ڪاوڙ کي. اها چالاڪي عرس وارن جي ٿئي. بچل خان ۽ راڄ جي اڳيان بيستو ٿيڻ جي ڪري اهو اسان کان پلاند ورتو ٿن. ته پوء بچل خان کي عرس جا افعال ٻڌايون. ثبوت ناهي کٻڙ، ائين عرس ڪن ڇڏائي ويندو. باقي عرس کي ڪيئن ڏوهي ڪيون؟ صبر ڪر کٻڙ صبر، سياڻو ڪانء ٻٽنگو ڦاسندو. اڃا پٽ جي شادي جي لاء گهڻا وس ڪندو، پر ڳالهه ٻڌ، پاڻ به اهڙو ڀت ڪنون ڪنداسونس جو راڄ ڏسندو. ها. اهي پوء جون ڳالهيون آهن ادا ليما، ڪا اٽڪل سوچ ته عرس جا ماڻهو پڪڙي هلي بچل خان جي اڳيان بيهاريون. ادا سڄي رات جاڳڻو پئي نه، پر عرس کي ڏٺو وائٺو ڏوهي ڪنداسون. جيڪو به آهي رڳو هٿ اچي ان تي هٿ ٺاريون، پوء ڏٺو ويندو. باقي اهڙي ٿي ڪاوڙ اچي جو. ها بسم الله بسم الله، وعليڪم سلام، اچ اچ ويهه ادا ويهه ويهه. ها عليما، ڏي خبر ڀلا اسان جي لاء به واندڪائي ٿيندي؟ حڪم ڪر ادا، واندڪائي نه به هوندي نه ته ٻه ڪم ڇڏي به پهريون ڪم ادا عيدن جو ڪنداسون. مهرباني ليما ڀاء، بس رڳو مون کي ٻه کٽولا کڻي ڏي. حاضر حاضر، پر ڀلا ٻڌ، ڪاٺ پنهنجو اٿئي يا اسان جو هوندو؟ ادا سڀ ڪجهه توهان جو هوندو. پاوا جنڊي تي لٿل هجن پر پٺ واري ٽالهي هجي. ٻانهيون ۽ سيرون ٻٻر جا. عيدن، لڳي ٿو ته شوق جون کٽيون ٿو ٺهرائين. هائو خبر آ. هڪ پٽ جي پرڻي جي لاء ۽ ٻي نياڻيء کي ڏاج ۾ ڏيندس کٽ. ها بابا ڀلي ٺهراء، پر يار هڪ کٽ جا 3000 رپيا ٿيندئي. ٻچن جي اميدن جا قادن پٽ ٻه ٽي رپيا ٻانڌن ڏانهن موڪليا آهن. في الحال هي 5000 رپيا وٺو، باقي 1000 رپيا ڏئي کٽولا کڻندس. پر ڳالهه ٻڌ، کٽولا اهڙا ٺاهي ڏجو جو 4 سال چپر هڻڻ جي ضرورت نه پوي. چاچا عيدن، کٽن جي چوڙ ۾ وار جيتري به وٿي هجي ته کٽولا نه کڻجانء. او ڏنل پئسا توکي واپس ڪنداسين. پئسن جي ڳالهه ناهي ليما، اها خبر اٿم ته بادشاهه ڪاريگر آهيو، پر ڪم روح سان ڪجو. حاضر بابا حاضر، چئن ڏينهن کان پوء کٽولا پنهنجا کڻي وڃجان ۽ واڻائي رکجان. واڻ گهرائي رکيو اٿم، واڻيندس پاڻ، پر ٻارين تي. جيئن ئي قادن ٻانڌن ڏانهن موٽندو، ائين سمجهو نئين کٽ تي اچي